ልዕል ብምማልማ ተምዓን ተወስጠቀስና እዮም ትኸይት ገብሩ ወልተባሃለዩ ናይ ስጋማ ኩሉ ብዙሕ ግዜ ለስጋ ነገረ ነገር ተነውሐ እኳ ብሰሙን ዘይሕፀብ የለ ዓለውን ብተመሳሳሊ ሕፀብ እዩ ነፍሲ ኸብ ክንደይ መዓልቲ እያ ትሕፀብ ናይ ነፍሲ ቃብ ማለት ንስሓ ምእታው እዩ ኣብ ክንደይ መዓልቲ ኢና ንስሓ ንኣቲ ሰሙን ዲና ንኣቲ ንስሓ ዘመናት በሒዝና ንቕመጥ 40 ዓመት ልዕሊኡ ናይ ስጋ ንጽህና ማይ ለይጸርናዮ ኢና ንነብር ንሕና እውን እኮ ዓይነና ሰዊርና ዘሎ ንጽህና ስጋ ብቻ በየም ነፍሲ ስለ ዘየለኮ እዩ ለይ መዓልቲ ኢና እሞ ብና ስጋ ነገር ከመይ ኢና ክንኾን ከምኡ ገይርካ ብጣዕሚ ልከብድ ደሞ እታ ከመይ ኢልካ ምንባር ደሞ ሞተ ስጋ ሞተ ነፍሲ ተምጽእ ሲኦል እውን ተውርድ ሞተ ስጋ ሞተ ነፍሲ ተምጽእ እያ እናት ንስሓ መኣዚና እናኣቶ ለንስሓ ልኾን ሓሲብና ተረዲእና ደንፈልጥ ሓሲብና የደንፈልጥ ለማዓንቲ እኮ ኢና ዘለና በይና ጋይ ንፈልጦን መእያእምር አንሰ ዘትወልድ ሳኒታይ ወፍትና ሚካኤል መልክዕ መጀመርያ በቃል ኪዳን ትይምር ተለና بسرعة بيت كسان كن جورا يبا حالي فندحر خوين دم قدموا زوجة هسان إن قربنا هلا عبيت خد المغنيات كم يجري فون لبدولي لبدن ولي هاي المركاويو بتعمل جيزو أزخنا لهم نجار حصل استسخاء لهم ناجي نجار وين عقلنا أو زوجني لو النايس للتسمعنا أو زوجنا يلو على خط السداس الرخمنا وزوجني عيني رأيه كل نجار نترفل نجار يلي وزوجني نجار بمدر لنا نجارين عقل بمدر حدا شجر بس حسب ندحرينا نفرد واي زهر الحزن اللي يو خون بهذا الصعدة زهر الحزن اللي إنه زهر الحزن اللي من مخانة يتفلتن زهر كل كاليو زهر العقوة نجار كيلن بمسياتي دمس بهاي وصافصة بمشات نبر أو تابع عربس على نبر أو أبياتك سنواتكو دستاكو يخوينو هذون كل نجار مستخال سلال خلص يا أخل النايلنا كابتن سمع لنا كابتن بنا الحصول اللي جنق لا بأي أيتي أور من نفسك لا بأي زخد لا بأي زوص داويت كميلو أيتي أور من نفسك لا بأي الخد كله كوك زهر للو نجار سلال خان هذون كهام كوي يخوين للو نخد لا بلي جبنا كوينا نخل لنا بزجرب نجارس لا بأينا نخد لا بأي مدحاني تبين لو كوي تردنا يكون خنا يخون نخد للناس اجرنا لا بلمسألنا اجرنا لا بلمسألنا إنا نخد لنا مخاوي تخلكلنا حابرنا خاصقاتن كم كران ناس أخوينا نبر الساعات جيزة خمسلنا نلمن ترقنا يا أخلنا لسمعنا يا جنب زل يترفلنا نسمع زلنا أو زل نجار تريفو سلام كنا خنبر عند حرص لنا زهر أملاكي خليمة بإذا خاتم تعبدتي خلنا لعبنا يا زمني أكلكم زالف ذكناكم لا جزء سجاكم سبيت راس كامل سجانا خنفص منا الجورنا يس بزح سرحنا هنا لنفسنا إنا من مليء علنا المبل سجاناس إن السرقة وإنك تبيت وتزهرت أنت طالب بسموت وتورث إله كابد حر خازس تعبيت النات مكحتي عينك هذا موت تمص موت سجا موت نفس تمص سيالو وانت ورد إن السرقة وإنك تبيت وزهرت كاوز هذا يترفلنا تعبيت يترفلنا تزهرتون يترفلنا الساموت هي تمص موت نفس موت سجا تمص لقيتو خمس الله مسيل يسمعك كامو ما جرشوا جن موت زورد جهنم أساس زورد موت سجا موت نفس لمس سلال خناس نقدر فايولو تيوه بزح لذكر سيام دنبرة أبونا قداس مرام درسة أبهر يقص تبها ليوه أي تمهاري لم زحسوه أي فلت أي لم زرأيوه بناتها تمت حساسها تمالي فلتينا يلوم سحاسو سلاز نورو السجن بتحت الناس لاز قرا لافت اقلقلت اتمنم كولا زي خيل سماين مدرن ناي سلاسه حدنت ملات صفحات كبصح እኳ ላይ ይካል ተሆነ ብዙሕ ነገር ግን ዝተርአዮ ደጋጊ መደነቕ ዝኾነ ልተናገረ ልኡ ብዙሕ ኢሎም ወነይሮሞ ይንሰርጋውን ከትቤት ዳጊ ምስትዕቢተይ ንግበር تزهرتونا ينقبر السمات يزمس السون سيالي لمس تاما ناطري انكاتتنا زمس لنصهنا تحتنا دام جنزم نقبر بتحتنا دام ملالس الساعية هي وتزلاتها لما عنتي قدس ميكائيل نذكره ديابلس بتعيت خمس ودقين نذكر اسم بتحتنا ركبل لنا قدس ميكائيل جن بتحتنو لافت العابز بصحه سيطانون كمسجن تفطيرنا هله كمسجن يكليلو تعيز هذن وللنا حيزو زودقه اما كرال زعلالن وديق سونا ودق زنبر زلو زودقه سب زحمق سب سبنا حمق يزنبر لمجمر يعني حمقتن ناودقتن مغنيا زخونه زغبو زي جبره
ፈጣሪ ዘይፈለጠ ፈጣሪ ዘይኮነ ምዃንና ፈለጠና ሃለየ ክርድእዎ ይኽእል ክፈልጦ ይኽእል ኢሉ መላእክት ከጭበርብር ዝመኮረ ዘይተዓደለ ኮይኑ ብርእስ ኩሎም ግን ነይሩ እና በትሕትና ናጥሪእን ከተትና ምስ ንጽህና ትሕትና እዩ ዘድሊ እምበር ትዕቢተይ ንግበርና ብትዕቢቱ ዝወደቐ ዲያብሎስ ህዝውን ናይ ዲያብሎስ ተኸተልቲ ኮይኖም ዝኾኑ ብዙሓት ልግይዙ እትረአዩ ርኢክዎ ለሃጥእ ኣብዮ ተለኣለ ወሰብአ ገብእ ሃጣይክዎ ልግይዙ መት ሓጢኣተኛ ብጣዕሚ ልዕሊ ኢሉ ከም ዘውዝንዮ ባህሪ ዛፍ ላይ ናደጉዓ ይነውሕ ከምኡ ኮይኑ ረአኽዎ ተመለሰ ድሓር ግዜ መፅየ ግን ኣብ ቦቶ ይረኸብክዎ ትደለኽዎ እኳ እንዲያው ከረኽቦ ይኽኣልኪ ሰይጣን ኣብ ቦቶ ይተረኸበይ እንጠርጦስ ይወሪዱ ከመስግን እናተገብኦ ትሕትና ክገብር እናተገብኦ ንሃለየ ትሕትና ብዘይ ምግባሩ እቲ ብትሕትና ዝፍለጥ ቅዱስ ሚካኤል ግን ከበትትና ረከበ ልዕልና ሰብ እንድሕር ትዕቢት ገይሩ እንድሕር ትሕንክተኛ ኮይኑ እንድሕር ይፈልጥ ኣለኹ ኮይኑ ኢሉስ ልዕል ልብል እዩ ዝመስሎ ናብ ልዕልና ልበፅሕ እዩ ዝመስሎ ግን ይወርድ እዩ ሰይጣን እውን ባዕሉ እናወረደ ናሃለየ ጠርጦስ እናወረደ ናሃለየ ጎይታ ይኸድ ዘሎ መሲልዎ እና ኩሉ ግዜ እናወደቐ ለሓድር ኣብ ትዕቢትን ኣብ ትንክሕትን ዘሎ እዩ ብትሕትና ዘሎማ ተይፈለጥዎ ተይተረድእዎ ንዓበየና ኸደ ኢልኸድ እና ትዕቢት የውድቕ እዩ ትዝሕርቲ የውድቕ እዩ ሞት እውን የምፅ እዩ እሞ ትሕትና ናጥሪእን ከትሕትና ዘምስለ ንጽህና ከም ቅዱስ ሚካኤል ዘከርቲ ቅዱስ ሚካኤል መጽሓፍ ንሰምዖ ነበርና ንዝክሮ ነበርና ትሕትና ካብ ቅዱስ ሚካኤል ክንመሃር ካብቶም ትሑታን ነቢያት ኣቦታትና ሐዋርያት ኣቦታትና ትሕትና ክንመሃር ካብ ናብ ሰይጣን መንገዲ ክንወፅእ እዩ ዝንበበና እዞም ኩልኦም መጽሓፍቲ ዝንበቡ ዝነበሩ እዚ እዩ እታ ብክልተ ወገን ድንግል ድኾነት ናቲ እንከትሕትና ዘምስለ ንጽህና ብክልተ ወገን ካብ ሓሳብ ካብ ገቢር ንጽሕቲ ዝኾነት ቅድስቲ ድንግል ማርያም ናይ ኣሰር ክንክተል ይድበበና ነይሩ እሞ እታ ትዕቢት ልብዙሓት ዘውደቐት ሕዚ እውን እናውደቐት ነገር ልላ ስለ ዝኾነት ብምፍላጠይ ብዘይምፍላጠይ ንገብሮ ሰይጣን እኮ መስግን ትትብልዎ ተለዉ ራብዓይ ገይርኩም ስቶም ትብልዎ ኣሎ ከመስግን እምበይ ኣየመስግንን ኣነ እየ ፈጢረኩም ዘይሰርሖ ዘይገበሮ ኣዋህል ሓሰት ይበሃል እሱ ባዕለን ቁዒ ካብ ስታይል ንገር ሓሰት ጀመረ ዘይኮነ ክኾን እየ ዘይበለ ዘይመስሎ ክኾን ለይኽእል ነገር ዝኾነና ኣብ ማህበረ መላእክት ምፍልላይ ዝፈጠረ ኣነ ልብል ነገር ና ሰይጣን ስራሕ እዩ ኣነነት ኣነ ብቅድሚያ ክኾነለኒ ማለት ከምኡ ዝኾነ እዩ እሞ ከምዘውዝኒየሲ ትሕትና ደኣ ነፅሪ ከምዚ ክኾነ የብልናን ኢንሰርጎ ብዙይ ደኣ ብዘውዝኒየ መልክዕ ብትዕቢት ልዕል ልዕል ክንብል ብትዕቢት ዓበይቲ ክንመስል ኣይግበአናን ናጥሪእን ከትሕትና ዘምስለ ንጽህና የግዳስ ምስ ንጽህና ትሕትና ክንገብር እዚ እንድሕር ሓልዩ ከም ቅዱስ ሚካኤል ብትሕትኡ ዝዓበየ ላብ ላዕሊ ንምውፃእ ዝገበረ ፃዕሪ የለን እንኳን ኣምላክ ክመስል ካብታ ዝተዋሃበቶ ወፃኢ ንእሽተን ነገር ይወሰኸን ወሚካኤል ከማች ርህሩህ ወንኢ ሰናይት ምስለ ገብርኤል ፍሱ ወሚካኤል ከማች ርህሩህ ምስቲ ብስራት እተን ብምኽነት ዝፍለጡ ብዙሓት ሰባት ብስራትን ደስታን ዝሰበኸ ገብርኤል መቸም ብምኽነት ዝነበረ ሰብ ትወልድ ለኻ ደስታ ይስማዕ ሲኢንካዮ ነገር ትረክብ ለኻ ደስታ እዩ እናና እቱ ናይ ሰላም ዝኾነ ገብርኤል ወሚካኤል ከማች ርህሩህ ከማ ክርህረና ዘለዎ ምስኡ ንዕመና ቅድስቲ ድንግል ማርያም እሱ እዩ ዝበሃል ዘሎ ለይቲ ንኢለን ወለድና ትብል ተለዉ ምስዞም ነቢያት ምስ ሙሴ ምስ ኩላቶም ኣቦታትና ካብ ኣዳም ጀሚሩ ዘሎ ምስዚኣቶም ኩሉ ንዒ እሳ እንድሕር መፅያ በረከት ስለ ዘሎ እሞ ናያ ትሕትና ናያ ቸርነት ምግባር እና ናጥሪእን ከትሕትና ዘምስለ ንጽህና ወአኮ ንጽሐ ስጋ ባህቲቱ ማለት ናይ ስጋ ንጽህና ብቻ የኾነን ናይ ስጋ ንጽህና ብቻማ ብዙሕ ነገር እቶም ትዕቢተኛታት ዝበልናዮም እውን ልዕሊ ማንም ንሳቶም ይነጽፉ ዝኽደንዎ ክዳን ስጋኦም ስለ ዘኽብሩ ብክዳን ስጋ ተትኾንማ እቶም ኣብ ትዕቢት ዘለው ኣብቲ ዝርት ዘለው እቶም ዝሃርኮ ብክዳኖም ብስልጣኖም ብሃብቶም ብኩሉ ለለ ነገር እዮም ትልሉ በከዳድንኦም ብብዙሕ ነገር ወአኮ ንጽሐ ስጋ ባህቲቱ ናይ ስጋ ንጽህና ብቻ ይኾነን
اسم بأنصها منفس رئيو نبيات لإግዚአብሔር نبياتس منفسهم هلينهم تحتنا حيزم نصح بمقارم دا እግዚአብሔር رأيوهم بي علوهم أكادادنهم أكالاتهم نصح بمقار أيخونا እግዚአብሔር رأيوهم ناي سغا نصحنا بيچا خواونا يخئلن ناي منفس نصحنا بمقار እግዚአብሔር أملاك رئيهم وإيهم كمزي كن كونينا للنا بيو عالم لعل تحت مالت حدش نجر بمرأي حدش نجر بمنجار لعل بمعلومات عن توسطنا يوم تخيت جور والتوهلي ناس قام ما كل بويز حجزية لسقاد نجور نجر تنوح حقوا بصوم زي حسابي اللي على ون بتماسها صالح حسابيه نفس خاكن دايم عالتيات حساب ناي نفسي حساب مالت نسهام اتاويو أفن دايم عالتينا نساناتي صم ديناراتي نسها زمانات بحيزنا ينقمت 4 عامت لعليو هاي سقان نصحنا ما اللي يصيرنا يينا النبر كم تاسقات تريات لنا لعلي صمون لعليون كوين علوانان أكالاتنا انتايز مسل تحاسبنا تقمت لنا خمينا نمثل كلهم تفلطوا نقري ما يازكت أو صمون يكون على حساب التفال عليه نجر بمخاطة وناس اسمه بأنصها منفس رئي ونبيات للجهر منفساتهم نصه بمقبار بتحتنا خوينا مدى جهر رئي ونبر على وأمن سقاهم نصه بمقبار ما جهر مرأي كالون مقال حيلنا نريس هبكن دي جيزينا هبكن دي جيزي ناي نفسنا نصهنا ندي معلتين حسينا نفلت كم تفلت وقوص إرنا يخن نبرينا نبل ودر عام عالتي ولدنا سقاه ودوم تقبل تلو دك 4 عامت كوين قبلي أردت تلس دك سيسا شاو 7 صدحيوا نفسنا لا نصحنا لا زخل تاي بصحس بزح غزي صيرنا يزنبرينا بز ነገር እዚ ታይ ጥቅምና ይሆን ነቢያት አቦታትና ነፍሳቶም ንጹህ በመግባር ታይ ዝጎደሎም እግዚአብሔር እኮ እየምሪዮም ምስ እግዚአብሔር እኮ ተናገሮም እግዚአብሔር አምላክ ورديو خلدي لنكو مسكيرهم نحنا ونكو عيننا صويرنا زلو نصحنا بسقا بكابة من نفس سلازي اللكوي دي معلتين أمو منا سقا نقر خمئنا هنخون كمو غير كاب تعمل خب الدمو اتا خم ايل كامن مار دمو موت سقا موت نفس تمس سيئلو وانت ورد اتام منفساتهم نصح زقورو نوهاوية برخان لاوية ترس من قصة سماء زدلو لكم انقد ما يتفطر عالم اتم تبارككم دقاي بروحات دقاي عالم تيتفطر تدالو لكم من قصة سماء ورسو يبحالو اتم نفسهم نصح القور نسها زاتو ناي قدوس ميكائيل اثر تختيلو تحتنا القورو ناي اننا قدوس نغماران غنو بنصحنا زنورو نفساتهم نصح القور خم غيرهم عدقاي من قصة سمايات ورسيو اتم بتعبيت زملالسو ناي እግዚአብሔር ልዕልና ناي እግዚአብሔር ክብሪ ناي እግዚአብሔር ስልጣን ناي እግዚአብሔር حيالነት كل ነገር ገዲፎም ናው ዓልቶም ናው ጉዕዝ ነብሩ بتعبيت ለለሰብ كل ግዜ ናው ዓሊ ናው ጉዕዝ ነበር አነ እኮ ከምዚ እየ አምዚ እኮ እየን ወለደይ አነ እኮ ከምዚ ለልኩ እየ አምነ እኮ ከምዚ እውቀተይ كل ዘመን ናው ዓሊ ናው ጉዕዝ ነበር ከምዚ ለወል እንድሕር ኮይኖም ህሩ እምኒ ረግማን ውስተእሳት ዘለዓለም زادلو لكم قد ما يتفطر لسيطان اللي ملقتنيات هاتون استفطر كاوزي محارنا تعبيت لابزي ايات اتي كاب قص جهر يا تركب زادلو لسيطان ولا ملائكتيو لسيطان لا بالتبهاله لا بلي تبهاللك لا بلي تأززلك لا بلي تفقدلك እንኳን ዛብ ዘይ ይጠቅም ይላብል በሃልኳስ ግበረ ብለይ ተባሃል ካዮ እታው በጣም ሓደጋ እዩ እዚ ግን በጣም ከቢድ ለሰይጣንን مسؤول خينا مطرطاس زوردون أكل الله بتدلوا تعبيت لا ويا تورد حبقص እግዚአብሔር ترحق متسقى متنستمصيا انها تنسها مآذنا ناتو لنسها لخون حاسبنا له تردينا نفلت حاسبنا يد نفلت لما عنتو كوينا زلنا بينا غاين فلطون اسم ايام مرأة زت ولد ثاني تايبتنا ميكائيل ملك
ናጋታይኩም ትኾን ኣነ ይፈልጥን ይፈልጦ ነገር የብለ ኣነ ይፈልጥ ስኻቶም ላይ ትፈልጥን ሰባት ለይ ነውርሉ ጊዜ ናተቋጸሩ ለይ ነውርሉ ጊዜ ናአከው ለይ ነውርሉ ጊዜ ናውግዑ ዘመን ሓዲጎም ዝኸደ ብጣዕሚ ብዙሕ እዩ ብዙሓት እዮም ናይ ምድሓን መዓልቲ ለማዓንቲ እዩ ተይሉ هذه ناخذ هذا لنا تخونه مجمريا بقال كدان قال كدان تيمرت لنا بسرعه بيت كسان كنغورا يبا حاليف اندحر خوين دمو قديمو زوصا ህፃን እናቀረበና هله عبيت خدل ምክንያት ከመይ ገይር ይኸውን ልብ ደወለይ ልብ ደንበሊ ታይል ምርካብ እዩ تزنوا لنا كوي لابسي المراد كوي እና ነብሳቶም ንጹህ ምግባር መንፈሳቶም ንጹህ ምግባር እግዚአብሔር ይኦም ወየው ንሕና ወን ከበንስሐ ህይወት እንድሕር ተመላሊስና እግዚአብሔር ዘየማኸረና ገጽ እግዚአብሔር ዘይነረ በፈቃድ እግዚአብሔር ላይ እንመላለሰው ብዙ ይፈር ብዙ ይውጻ خلخይ ብለና خሊ ብዙ አተ ብዙ አውጻ እግዚአብሔር ሲቆጣ ታይል በሃል እግዚአብሔር ተቆጣተለስ በበትረ ይዋቃዒ ታማ መንገድኻ ዝርግርግል በለ ይኾን ላብ ጠቅመካ ሓደ ላብ ልጎደካ ተأفر እግዚአብሔር አምላክ ፈቃድ ተመላለስ ለናኮ ብዙ ዓል ብዙ እተተ ይኾነስ ትልገበርና የቀኒዑ ተስተኻኺል ልመጽለኮ እግዚአብሔርና መርሕናኮ እዩ ምስ እግዚአብሔር ተመኺርና ፈቃድ እግዚአብሔር ፈጺምና ተኸተለና እግዚአብሔር አምላክ ይመርሕና መንገድ ይቅንዕልና ከም ቅዱስ ሚካኤል ትሕት ልበለ ልቦና ይበና ከም እነና ቅዱስ ድንግል ማርያም ንጹህ ዝኾነ ህይወት ይልወና بعلنا نخبره مجمريا كونه وصل العق بعلها اخات نعقو كل ነገር بعلها ስለተፈልጦ አታ አነ ደ خمس جبر ይግበኒ ኮትሊ ወየኮ ይጸላይ ሰናት ላብ ጽቦ ነገር ከይን ኸዲል እንበር ከም ሆይና ተመጽተለና ኮ ግቡ ኢል ኮላ አምን ኮ የለን አውሽጥና ኮ ዝናገር ዝፈርድ እግዚአብሔር አምላክ ፈጢሩ ጽቦ ተሰርሕተለና ንሕጓ ሰፋይ ንብል ደስ ይብለና ኃጢአት ተብዘለው ጊዜ ኮ ራስ በሃል ነገር የለን نادنجز كانا بهرركا لبلع تي مصكا لبلع خمز مصكا لتحس كمز ليلا لتحزم خمز مصا اما كرا خم تاتي ناسنبر كانا دنجز كاخاتنا برزي حاطياتي صبنا من مرها كريستوس بركاتهم حدرني ولنيرو سيول سم مدري يجمر ولنيرو حاطيات مدنجز ايتيا قايل كم ترنا يول ابيل حومس قتله نادنجز اكو ينرا خلقم موطا ነገር ኮይቶ እግዚአብሔር ረጋግዕልኮ زرأي زل خم ترى نادنجس نابرر حاتيات مدنجس يو أفتح على سؤال النورة نورة تصبوا نجار عاوزي وانت رجاجع مكهرة لا تمسى حمام لا تمسى موت لا وانت تمسى قفع لان دحر مسيو وأنا يوعل كون أي جوار كون እግዚአብሔር هردني اللي قفع عن الحق زي الكاخات الدسل لك هاي تشبري تدنجسي حاتيات دحر هاللي جن موتشي كان هاللي ون بوشتها موتشاي بالخان بوشتها سلام لبهال ነገር የለ ሰላም ከተነበር እንድሕር ኮይንካ ጽድቅ ስራሕ እንድሕር ሰሪሕካ እዩ ናይ ጽድቅ ስራሕ ተሰርሕ ተለኻም በይ ኃጢአት ሰሪሕ ፎይል ብልሰብ የለን እሞ ፎይልና ለምራስ ኮዩ ረጊዕና ለምንማር ኮዩ አቦታትና ምስ እግዚአብሔር ይነብሩ ስለዝነበሩ ፈቃድ እግዚአብሔር ማላለሰ ስለነበሩ ነብይ እግዚአብሔር ቅዱስ ዳዊት ጸማዓት ነፍሴ ها አምላኬ ያው አነስ ላብ እግዚአብሔር ከነብሰ ጸመያ ከምት ሓደ እንስሳ በረኻ ዝነበር ማይ ብዘውሉ ማይ ላብ ዘለዎ ተጻዲፍ ከም ዝኸድ ኩሉ ቸኩላት ኸድ ነብሰይ ላብ እግዚአብሔር ማዕዝየ ገጹ ዝርኢ ጽድቅ ከምኡ ይዝገብር ብንስሐ ህይወት ዘሎ ደግምስ ያክል ከእምሉልቶም ቦታት ተመሳለለው መንፈሳቶም ንጹህ ዝገበሩ ሰባት ደግምስ ያክል ዘዓለም ዝሓዘን ይረአዩ ደግምስ እግዚአብሔር አምላክ ላብ እግዚአብሔር ምኻድ ይሕሸኒ ይብል ጽድቅ ከምኡ ይዝገብር እንድሕር ጽድቅ ዘየለኻ ግን በቃ ናጋና አልካዩ ከም ትልፍለጡን እስር ስርብ ሰል ከአፉን የለን ብልተአሰረ በቃሽ ጸውዒ ይባል ምንም የለን ሓንቱና ይመስለንስ ምንም አብቱ ምግባረ ሰና የይነብራን ምንም የላይ ሁሉ ጊዜ አምቱ ዝለለ ኸለኹ እየና በላ ብዙሕ ነገር የንዝ ነብራ ነይረን አጋጣሚ ግን ንሕና ይንስራሕ ይንጠቀመሉ እግዚአብሔር አምላክ አው ዘዓለም ዚን ነብረሉ ጊዜ ወሲል ነምጻ ስለዝኾነ نحنا سلازي تتقمنالو نحنا سلازي سرحنالو سقل بلنا ነገር የለይ ልንሳይ ጽበየና እዩ ተኾነ ግን ሰዓት እንድሕር ወጽሕ ምሳይም ጋጣሚ ሞት መጽዩ ተዳኺመን አፈን ወን ተዓጽዩ
تجار زن الناس يفتتي بلا محرن زي تيبلا دخموتا ين إلهم التمبقاش تصوي عمل المصيم ليلة مدان دين كل مقبارة سنة يلم وداي يفتي بلا إلهم ونبقاش مصيم ويفتي بلا إلهم يفتي بلا يلون لما ما خام غير يبقاش وايلن يفتي خام غير يلا ساكون ناقر يفتك قبل أن يرني ويلمار سلالة ويمن السالة أفتصمون ناقر لله خينن بر تخام غير يلا لا يفتتفن يتقل ديانيرا يفتتفن نيرا يا سبع على قنت هايل يفتي بلا ما خام غير خام ثالث ناقر قن دحر ليلة مدكاش قاريو دحنا سلالة تأثير النمر سيطان يفتن دحر إلى هزون حاطيات اللي حدا قال لنا مخانس للفلتة تبوزح زمن أسير والنمر سيطان هزون يفتخي بلا خل كلوه رأيكم عندكم صلاة سنة الشاب أنا مجرد شاي مسفت أرينا خلينا نعرق دكلاخل إذا أون يفتخي بلا زان إشتن بيفتت مالت اللي حدا حاطياتها سلالة لو زي أخي تقرخم وغيره إننا خام يجرنا أنا ناولنا نحلفهم زمانات بطعم بزحات يمه لا فت أرينا خنمل استحتنا خنقبر مسد جابير كنبر زقباء خمس خوانا أيوت مصحف زنقرنا مو زماننا خم تنريو نايتن كحتي ناتزهرتي إذا كتولا زي تخيل نقر كله بعمو سلهوكات سلاتزهرتي سلاتن لو قعلو ساعات جزئي جن السماسي اللي لو الريا موتي زمص تحتنا أي لاب دلخ هي زمص لعل كبل كبصح كاز خلص تحتنا دعنبر تنكحتن تزهرتن موتي زمص موت سقا موت نفسي وردياتي زمص قدس صلاة سنات ملك عريدي قدس ميكائيل جن بتحتن العلي ليو نحناون ناي قدس ميكائيل ذكر ذكرتي مصحف تدرسان سمعت تأمر سمعتي ترجمت سلازغنا بتجبار توزن يخن كذا خن قبلا كم زجبنا إذا نجر زلمو جاهر أملاك تحس زخنا منفس طعم كويس عليكم عاوز عالم زي تنكحتني على عل وللو تحت البلد دم حزن في الله تحت البلد سب ملؤ تردي وين دحر خوين نبر طعمه الحزن طعمه يحزن بقبوس تردى عند دحر خوينه ترخوا نجار صقا سلردا بقى كل نجار صقا يزقبلوا اذا عالم زينات شيطان زمصلنا عالم كوي ادم هوان يسحيتو زي خوان مخر مخيرو لمصلنا عالم كوي زينا ماچ عالم كوي خونا زي عشق وقل الخل مكرا زلو حزن زلو سدت زلو بوتا كوينا بصينا لنا اذا سلاز خونا كي انتي تسخه الادم اما يسدن جنت كاب جنت سدت تويل توقع كوزي تنحنا لا بجاهر كين خد بطعمنا صلنا نچنقل بوتا زي كنا مكرا بوتا كوي نادستا بوتا كو مس جاهر من ماريو ازي زمصون صلاه سناياتي نا جاهر املاك قالك سمعنا تقبنا لي ملكت حساب سمعهم ايما مكرا وديقوم هزون ناي قدوس ميكائيل اثر تختلنا فقاد جاهر كنفصم جاهر املاك كلنا يحجزنا قدوس بيطرس معراف كل تقصري تشعنته ناوكي ايمرنا كميك እግዚአብሔር አድህነውቶም من منسوت لصادقان ولا هاطان سألته تنصنهم نحنا اسفليتنا يبل قدوس بيطرس እግዚአብሔር አምላክ ካብ መንሶት ካብ ጥፋት ካብ መከራ ካብ ስደት ካብ ሽግር ለቶም ጻድቃን ዘድሕኖም ምዃንሲ ፈሊጥና ኣለና እቶም ሃጣን ግን እተተይጸንሆሙ ቶም ብትሕትና መንፈስ ተመላለሱ እግዚአብሔር አምላክ ካብ መንሶትን ካብ ጥፋትን ካብ ስደትን ካብ ጥፋት ካብ መከራ ከድሕኖም እዩ ለዚኣቶም ግደው ዘውዝንዮ ታንቶ ሪኩ ወላ ሃጥልበልናዮ ልዕል ኢሎም ክንዳኣቶም ልኾን ዘየለ خمي خونو تويلهم لبهال سوات جن مكرا يخصن حميو شجر كصن حيو مكرا الله فتنا الله تقنا لا إلى كيان وأي تقنا لا إلى جبرت أمسا مزمو ثلاثة شيء كم إبن بتهم اللي جيزو أزخان الله نجار هسلت السخاخ الله ناجي غير نجار وين عقلنا أو زوجنا يلولنا يسل التسمعنا أو زوجنا يلول على خط السدس الرخمنا بزوجني عيني رأيه اتموز زلوا ندان كوينم زنورو شجرنياتات كوينم زنورو منم نجار زي ولهم زخبروا له العلو لبوتها له ايو تبطعمي بزحنا ورسب هم زرقهم الازار دقو خينو يشجر يبكي يحزن او راسيون قصلنا يروى مكراي بصح نيرو اتيغن كل نجار تماكاكي يلي
صبوق تجبر كلاماتني حتى تجبر كلامات سلزلة قلت يا أتم زي قرص للخون خيدهم الآذار قصل يلا مكر يلا شجر يلا تدخل توجده أو قلنا أبراهام افتهم سلاسي يبقى العرف له بركة زلوا قدس مصحف بزح تصحف الجنة أو خفيله تيمام مكرانيو تيمام بطعم حو تقاصل كنا لما كرايل أبراهام لا بطعم تشجر بيزها لا الآذار لا خلي زهر أملاك كفارة دم الرأيوه أبقى إنها اللي قصل إنها اللي ما هي دفاع فصيص اللي ما كران إشتى يشتى ده ليوله قريص وكان فوس تشتى يشتى ده يليه ترفون زيوه تميت النبرة مكرا زنبرة خام ممكن ريوه بيزا خلاص الآخر لي لا زار لاوز الآخر لي كرايني شجر من إشتى النجار زلمن لستة قاخيس هسمعوا أطبيعس نشتى كرحسني تم يا زي أتايل أحول تقاص عليه وأنا والصام أسوون ما يطمع خاطر بالكاية من ميلن صام ما يصام أسب بيد كخم جاجر كخ صمو حارب كل ديو كان حول حازو أبقى صلا أما كراز اللص بزي أجر كايد زحلي كنت أنا أول إشتى النجار لمينو سأنا مكران إشتى النجار اللي سلمه ولا أصبعت طميعس إشتى كرحسني هاي أي خونن إلو خاتم لله ولا أنا خمسه أنا لله ولا خاتم خري خلي صرفني جدلني يوم قنا على الكل أي خونن إلو الأزهر فتو مدرنا هلا بفصم زخنا مكران يرو سخاف الصم زخنا دستان يركوا هذا جنا الأزهر وزيد سيلو خنا بريس خاجنا مكران يخايلو يتقنا على إلك يعني لا إله غير اسمه كما سائر فتنا يبسو كم هذا لملي من ريالنا صنيحون العنب دحر فرق مسكرم زلقن فنفاسن بمنامن برير تعصيد خم طفق له خامو ايام اناو زي ነገር አስለል ተማቻቸዩ ትላዕሉን ከም ገርና ክንዕቆና ዘይግባእ ነገር ምስራያ መስተሸገረ ግን ለወለ ነገር ታይል መስልኩም ባርከስ ዘይኾነሉ ምኻኑ ሉ ምስራያ محمش ተሰባት አለው حمش ተበይተሰብ አለውኒ እሳቶም ለላብዛ አነ ለለኹ ዋኸይ መኽር በጣም ሸገሪት ቆያት ሀዝ ላይ ተረደትና ያገርመኩም አታቦታቴ በጣም ሸገሪት ያ እቶረራ ኃይለ ይውሉ እቱ ዘይ حاسب بخفات زعويم بيتسو بيزا خاتم لابزي اخي مصيلو مال اخلم لابزي كاي مصلو اودن نيوي ممهران نيو مصحف تمسيه كلهم لو تصحفوا لو ايام تولتلو او ما يسمعيلو ጨካናት مخانو كمي كم زمهرم ري اقول لو ما يسمعي او لو اندحر لي سمع خوينا ما لافتان صيلو كاوزي محرنا انه زين هلنا السمع عاوزين هلنا لا مسحال من لس ህይወት እግዚአብሔር አምላክ ያድልና كل ነገር ለትርፈል ነገር የለ ወዛውዝኛ ነገር በመድር ለለ ነገር ይንዓቅን ነው በመድር ሓደ ሽግር ተበጽሕ ሰብ እንድሕሪና ንፈርድ ዋይ እግዚአብሔር الحزن ልዩ ካውን ባህ ሰውዕዶ እግዚአብሔር الحزن ልዩ እግዚአብሔር الحزن ለምን ምኻነ ይትፈለጠን ንሕና ስለ الحزنና ንሕና ስለ ጸናና እግዚአብሔር ይጸለን እግዚአብሔር ልጻል እመን ይድሃሪ ዝፍለጥ ሲዝፈልጦ بسنداي بخردادي مسؤولي بعلي يسفلي سبي فليلون سبي فلطلن بعلي يسفلط نحن نفلط ነገር የለ ግን نحنا ነገራት አውዝ እንድሕር ዘይ ተማቻቸው ይልሰብ ከም ኃጢያተኛ አውዚያት ነገራት እንድሕር ተማቻቸው ይል ከም ጻድቅ ገርነና ፈረድና ነበር ካልኢ ፍርዱ በርኩ አላዛር ሽግረኛ ተለለው ኃጢያተኛ አይና መከራ ኢሉ ለሰብደ ተስኢነ ይርመስለኩም ክል ቆዩ ግን ካልኢ ይኾይኑ ተላዋውጥ ናግዚአብሔር መመዘኒ ናግዚአብሔር ሚዛን ካልዩ ናይና ሚዛን ካልይ ስለዝኾነ ህዝቡን እግዚአብሔር አምላክ ንጹህ ዝኾነ ካብ ትዕቢት ካብ ትዝርቲ ካብ ትንክሕቲ ነፃ ዝኾነ ህይወት ይብና በትሕትና ተመላሊስና መንግስት ክንወርስ ንዕደቀይ ብርሃት ደቀይ ካብ ናይ ሰይጣን ቦታን ናይ ልኡል ለኣኹን ቦታን ሓልዩ ብየማን ክንቆም ንዕደቀይ ለመንግስት ከውርሰና እግዚአብሔር አምላክ ይሓልወና ኣብዚ ህዝ ንሪኦ ኣለና ብጣዕሚ ትንክሕቲ ዝወዝሐሉ دفع زوازحلو مكرا زوازحلو زمني اتمصحف حصيره سلالولكو ወንበር بطعمي بزحات ነገራት ዘለዎ እዩ ወይ ሃዱግ መርገመ ለውር ደሙ ልብል ትሕቲ ለው ዝቦታ ዝለነው ናይና ቅዱስ ጴጥሮስ ልበዓል ካብ ቻኳ ከይኾንስ ልደቅ ካለለ በጣም አሸጋሪ ወይ ሃዱግ መርገመ ለውር ደሙ አውዘው ዝንየ በግፍዒ በመጽራፍ መከራ ልነበር እንድሕር ኮይኖስ ለቶም ደቀም ላይ ሓድግ ታኢል በለን መሳን ወዓግን بحاده ينور نيروم قال كدان تاتاتيوم اين طالالم يحاورنا ننبر يلم قال كدان اتيومس اغطام خوينو
رهاب كوين مسلني تنبسالت وعك والعدليو وعجين مساي كم زي الناجرو ياو تفلطيهم كل تسبت أمامنا ينورت تتقلالي مهم مالتي بسكاك مسليلي بوعك بنسال ولمبر نان مسالنا وعجنا يخونن تتقلمات مالت ناسبيو كن كم غيرهم تولدنا إجلي ويكم زي خاو كله بإنسان من مسلوه نحاويرهم ينورمو أنا بس هاو حيالي وعجبون انتننيو أتوا عاجلوا أبيت قال كدان تألم استاي يخوني لوا واي لدقيم بيل اسم ما يخوني لوا وأما دقي ما بعلم يفلطوا إلى خطألم إلى خون نقصت له عقدة علينيو هتلتلا تلو خرص مع انطوتا زلزل وين بس واقعوا أتوا عق لدقيم بيل اسم ما يخوني ديبل كان لوا نبوا خاي نبركا لوا نبوا خمر جمي نبركا متقللان كامو ايو مالتي قال كنا حبير كاتيخا حدارين طلالم لنا نيدا بزح طلمت كو يدلو بقى موت يزفلينا الكاسنمت قال كنا تاتاتيخا دحري خاميدي لله تبتخن خيريات تبتخن خيريو كوي حبيرنا ننبر تلقاقحنا بسرعتنا نملالس من اللي الرأي النيدا السمع النيدا كرات عن دايخل كرات عدايخل يمبي كطلبت ملي كوي زي ما بشجر أي تشجر ربع شجر باب زي بالخا لعلي التحادث تحت رجيس كلا على توصل باب زحنا جربات حس بزحنا جرت المثل جن ناولد خايس أن حلوه بزعم زخف نجر دمه ويهدق مرجم لول دم لبعل خاقة بعل خاقة خي قارس أولاد كون ترف لاولاد كون لحلف شجر المكران مسرح بطعم عبي نجر يمه هذا ون الصام زي بنصهنا بتحتنا خافتن بطاتنا نبيات سجوروه تحتيلنا عند حربنا ظاهر أملاك قرويو قرو ظاهر لا يوهان لب ظاهر أملاك لباتهم يوه للخوانة سبعات قرو يرحق يخوانن لمن تايم ما رحق وزلوا قلت لنا هنا كايدا يمشين ظاهر بها يبولن أقرار ما نخمتنا أبي المسوائت يخوانن أقرار ما نخمتنا أبي اللبنا يخوانن سوسل الخوانة كوي مهزون ظاهر أملاك يوه من فسيونا بتحتنا من قصتهم ورز صامزي يا كم تام حالك ظاهر مسجن زنامل توسنا يلن لبهالن يوز كتماجن يفصم مخم نرينا كل كاليو سبي سير زي صقنبر ظاهر أملاك كل نجار يجبري ظاهر أملاك كل نجار يخلي كهذا ندحر مصيب شمبر انغوايا زر يخاول خن يخلي غوايا شمبر ستاديوم كاينم لعلو كل كيم ظاهر أملاك كل مسخال سلالخل حاجاي كندي زن منيرو قاعون كل خن للزناب الخيزان ملي خن اخلخن اتسلل دلك ظاهر املاك لا انا مچاچيو بزناب الوقله بصحاي وسيل خات سللنبر قاعون وقعو اخلمو قال كل ظاهر عقوي ظاهر املاك كل ነገር يخلي بظاهر لي قال ነገር ስለሌለ هذون فقادو እግዚአብሔር املاك بوحد بزح غير يمግብ تخلت عصا بخمسه እንጀራ እንደይ ሰብድየም በልعو هذون እግዚአብሔር املاك كحاسبلنا لخيل እግዚአብሔር ቆላሕ ክብለ لخيل ልቦናን ህሊናን መስዋዕትን ጸለቱን ጥርሐይ ሃልወና ካሊ ነገር ኩሉ ክስተኻኸሊ ለምንታይ አኹም ብልብላዕ ነገር ብልኽደን ነገር ትጭነቁ እኮ ኢሉ ናይ ሰማይ ዕዋፍ ደረኢ ኢሉ ጥራሕ ግን ኩሉ ነገር ክስተኻኸለልና ላብ እግዚአብሔር ሙዳቕ የድል እዩ ምትሕዝዛን ምትሕስሳብ ምትሕልላይ የድል እዩ ዘመንና ከምቲ ንሪኦ ለለና እዩ ጽቡቕ ኣይኮነን فايل كاله رجع لهرس ساعات يخوان يزلنا مخنياتو بزح رينا اذننا ون صبوق ايسمع يزل موت ترأنا يسرينا يو تلبصح الناس بصحنا تنسمع لنا خي بصح نصلي الحلفه سين ملسن تلتجبرت هل تفصم ነገር አይንምልሰን ካይድገም ደህዝለን نصلي እግዚአብሔር ኩሉ ካለዩ እግዚአብሔር ልዕቆ ነገር እኮ የለን بمسيت يدمص بهاي وصافسا بمشات نبر او اوتا بعرب صلات نبر او ابياتا سنبتكو دستاكو يخوينو هذون كل ነገር مستخال سلالخلص يا اخلنا يلنا كابتن سمع لنا كابتن بنا الحسول للጭንቀ ላበየ አይቲ አውር መንፈስከ ላበየ ዝኸድ ላበየ ዝወጽ ዳዊት ከም ኢሉ አይቲ አውር መንፈስከ ላበየ ልኸድ كل እኮ እግዚአብሔር ለለው ነገር ስለልኾነ هذون እኮ ሃም እኮ ይኾይን ለለው كنكر لا بلا يقبلنا كوينا نخللنا بزقرب نجرس لا بينا نخد لا بي مدحاني تبين لو كي تردنا يكو
ዝኾነ ይኹን ንኸደለና እግርና ላብ ለምፀልና ኢና ንኸደለና እሞ ካብዚ ተኸልኪልና እግዚአብሔር አምላከ ሰላም ኮይና ዓድና ክንነብር ምስ ደቅና ኣብታ ዘለናያ ገዛ ምንባር ይኽእል እዩ እግዚአብሔር አምላክ እሞ ህዝቡን ኣብ ስደትን ኣብ መከራን ዘለ ህዝብና ብሰላም ላብ ገዝኡ ተመሊስና እነይ ወዲ እነይ ጓሊ ኣቦይ ወዲ ኣቦይ ጓሊ ሓቢርና ካብ ስግኣትን ካብ መከራን ነፃ ኮይና ንነብረሉ ሰዓት ግዜ ከምፀልና ንለምን እትረአናየ ኣኽለና ዝሰማዕናየ ግን ኣብ ዘለ የትርፈልና ንሰምዖ ዘለና ኣብ ዘለ ነገር ተሪፉ ሰላም ኮይና ክንነብር እንድሕር ጸሊና እግዚአብሔር አምላክ ይኽእል እሞ እግዚአብሔር በረከቱ የብፅሐልና ምስ ኩላትና ይኹን ኣሸንዳና እውን ትመፅለ ብጣዕሚ ፅቡቕ እዩ ስቁልና ባህላዊ ሃይማኖታዊ እዩ ደጋጊምና ንብሎ እሱ ስለዝኾነ ማህሌት ሰዓታት ቅዳሴ መስዋዕት ኩለለ እዩ ግን ብዕብዳን ክነኽብሮ ላዕብዳን ክንቅይሮ ንብል ኣለና ግን ክነስተውዕል እተን ደናግልና ደናግል ምሳሌ እዩ ካልኦት ዓጀብቲ ኢና እምበር ያው 4-6 ወሊድና ዓበይቲ ንእሽቲ ስቁልና ክንደርፍ ልደርፍ ንገብሮ ነገር መቸም ከመይ ከም ዝኾነ ዓብይ ነገር እዩ እናተም ንምልከተን ተን ብድንግልና ዘለዋ እሞ ብመንፈሳዊ ስራሕ እየን ክኾና ዘለዋ እምበር ስቁልና ክንዓብድ ኢና ኢልና ለለይና ኢና ናይና ባህል ሃይማኖት ከመይ ከም ዝነበረ ይፍለጥ እዩ ወዲያው ከቤተክርስቲያን ይልኸዳ ሕዚ እውን እቱ ናደናግል ዝኾነ መዓልቲ ፀረ ድንግልና ዝኾነ ድንግልና ከጥፍእ ዝኽእል ስራሕቲ ይስርሐሉ እዩ ዝበሃል ዘሎ ከምኡ ክኸውን የለ እዚ ናይ ኣሕዛብ ስራሕ እዩ ናስና ስራሕ ኣይኮነን ብክብርና ብሰዓትና ብግዜና ወፂና መልክዕ ዘለዎ ኣቢልና ብሰዓትና ደሞ ገዛና ኢና ንኣትል ኣለና እምበይ ሙሉእ ለይቲ እናዓበድና እዛ ከተማ ከመይ ከም ትጨናነቕ ንፈልጣ ኢናና በዓልና እውን ስርዓት ብዘለዎ በዓል ሃይማኖት መልክዕ ተይሓደገትና ኢና ናትማል ነበረ ባህሊ ተይገደፈ ከምዚ መልክዕ እዚ ክንገብር ብሰዓትና ግን ገዛና ክንኣቲ ንፅህናና ከምቲ ዓንቶ ናይነና ቅድስት ድንግል ማርያም ንፅህና እናበልና ንዝክሮ ዘለና ንሕና እውን ክብርናን ንፅህናናን ሒዝና ዘመን ደሞ ብጣዕሚ ሸጋሪ እዩ ሕማም እንዮ መከራ HIV ኤድስ ደሞ ኩሉ ተረሲዑ ናብ ካሊእ ሃተውተውና ስለለኣተና ንሕና ስለሱ ተሓደግናዮስ ይሓደገን ብጣዕሚ ካብ ልክዕ በዚሑ ሕሙም በዚሑ መከራ ይበዝሕ እዩ ዘሎ እሞ በይዛኻቱም ላብ ሕማመይ ንእተ በይዛኻቱም ትዕብደት ይእኸለና ዝዓበድናየ ዘመን ይኣክል ኣከለኩም ዝኣለፈ ዘደቀነይኩም ለግዘ ስጋኩም ቅዱስ ጴጥሮስ ከምኡ ኢሉ ስጋና ክንፍፅም ኢልና ዝገበርናዮስ ብዙሕ ስራሕ ሰሪሕና ኢና ለነብስና ኢና ምን ምለይዕልና ልንበል ስጋናስ ኣይጠቕመና ይደኣልና ጋንበይ ለይሰራሕናየ ነገር የለይ እሞ ኣሸንዳ እውን መልክዕ ብዘለዎ በዓል ክበዓል እናተሓሳሰብኩ እግዚአብሔር ምስ ኩላትና ይኹን ናይ ቅዱስ ሚካኤል ትሕትናን ርህራሄን ኣባና ናብ ዓድና ንሕደር ክብሪ ይሃበለይ